سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سنڌي سبق پڙهڻ. اچو ته سنڌي سبق پڙهون. سبق پهريون، گيت ڌڻيء جا گڏجي ڳايون. اکرن جا نالا، بي، الف، غين، نون. آواز، با پلس غ ن. بي الف با، غين زبر غ، نون زير ن. باغن، لفظ باغن. ميم اکر جو نالو. آواز ۾ هجي ڪرڻ ميم هيٺان ٻه ليڪون. لفظ ۾. اکرن جا نالا، جيم، واو. آواز، جو، جيم، وا، جو. آ لفظ، جو. اکرن جا نالا، الف، نون، بي. آواز، ۽ ب. الف، نون زبر ۽ بي زبر ب، انب. لفظ انب. اکرن جا نالا، پ، چ، الف، همزو، ي. آواز، پ، چ، اي. هجي ڪرڻ، پ زبر پ، چ الف چا، همزو ي اي. لفظ پچائي. جملو، باغن ۾ جو انب پچائي. اهو هو اڄ جو وڊيو هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي سبق پڙهو.